اولدوزلار گرنشیب، گونش باتاندا، آی‌بنیزلی قوجا توستو ساتیردی. آیاق بارماقلاری جورابدان چیخیب، قیشین شاختاسینا یومروق آتیردی. ساغ الینده کؤمور، سولدا اوزرلیک. دونیانین گؤزونه دومان سالیردی. یاشیل چیراقلاری اوتاندیراندا خیر-دعا وئریب پارا آلیردی. دیره‌یین اوستونده یالقیز گؤیرچین حیات یولداشینی جانلاندیریردی. بیاز بیر ماشیندا قارا بیر جاوان یوزویو فرمانا دولاندیریردی. فرمانین قاداسین قوجا گؤتوردو. تایرلر آلتیندا ازیلدی باشی. الینده‌کی یازی قانا باتمیشدی. قارپیز، پخله، پشمه. اونوتما، کیشی.